زبر کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن، قاف دو زبر قن، قاف دو زیر قن، قاف دو پیش قن، ہا دو زبر ہن، ہا دو زیر ہن، ہا دو پیش ہن، ہن ہن ہن، ہا دو زبر ہن، ہا دو زیر حن، ہا دو پیش حن، حن حن حن، حمزہ دو زبر ان، حمزہ دو زیر ان، حمزہ دو پیش ان، ان ان، عین دو زبر عن، عین دو زیر عین، عین دو پیش عن، عن عین عن، خا دو زبر خن، خا دو زیر خن، خا دو پیش خن، خن خن خن، غین دو زبر غن، غین دو زیر غن، غین دو پیش غن، غن غن غن، با دو زبر بن، با دو زیر بن، با دو پیش بن، بن بن بن، میم دو زبر من، میم دو زیر من، میم دو پیش من، من من من، واو دو زبر ون،